کولوں کہیں مریندی ہے۔ اے چیک کرو، اے چیک کرو۔ شعیب خان وݙا جوانی دا، جوانی دا۔ ویور، جے کوئی چاہ پیوݨی ہوئے، لازمی ساݙو کمنٹ کریسو۔ اے چیک کرو، ہݨ پاݨی آندا پئے، اے چیک کرو۔ اے چیک کرو، اے نالی بھر چکی ہے۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے قسمت سرائیکی ولاگ۔ سارے ریکویسٹ ہے، سارے چینل مگر جلدی جلدی سبسکرائب، فیس بک کر گھنو فالو، ٹک ٹاک کر گھنو فالو۔ اڄ کراں مزیدار ویڈیو شروع۔ یوٹیوب فیملی سارے ولاگ نال اڄ بڑے جڑے ہیں، اڄ بڑا انٹرٹین ولاگ تھیوݨ والا ہے۔ اڄ تہاݙے واسطے ݙو خوشخبریاں ہن، انشاءاللہ نال نال شیئر کریسوں انہاں دے۔ اس ٹائم مطلب ڳالھ دا ہے، سارے دوست، وقاص دوست، شعیب دوست نالی کٹیندے پئن تے تہاکوں نال نال اپڈیٹ ݙیندے۔ انشاءاللہ سارے ولاگ نال بور نہ تھیوݨے، انٹرٹین اڄ دا ولاگ تھیوݨ آلے۔ دیہات وچ کیا کیا ہوندے تہاکوں نال نال اپڈیٹ ݙیندا رہنا انشاءاللہ۔ اوکے، ونڄ میرے خوشی ݙیہدے پئے چہرے تے، اوئے، اے خوشی تہاݙے نال شیئر کراں انشاءاللہ۔ انٹرٹین تھیوݨ آلے اڄ دا ولاگ۔ اوکے، میری کوشش ہوندی کامیاب۔ اے پرندہ ݙیہدے پئے وے، ہک پرندہ سیل ہی نے۔ جیں گھنݨا چاہندے ہو تو میرے ساتھ رابطہ کرو، آپ کو صحیح قیمت سے مل جائے گا۔ اوکے۔ کوں ݙکھاواں، نالی کھٹیندی پئی ہے، مطلب ڳالھ دا ہے، پیپ دے وچوں پاݨی نہ وہندا ہئی، پیپ دے وچوں پاݨی مطلب ہے نہ نکلدا ہئی۔ تے وقاص تے شعیب دوست ساݙا کھٹیندا پئے نالی، تہاکوں نال نال اپڈیٹ ݙیندے سے۔ اے کتنے اوکھے تھیندے پئے دیہات وچ، تہاکوں نال نال اپڈیٹ ݙیندے سے۔ انشاءاللہ اڄ دا ولاگ بالکل بور نہیں تھیوݨ والا۔ صبر تاں کرو، تہاکوں ݙسیندے سے۔ 2 منٹ صبر ہی کیتا کرو۔ اے چیک کرو، ڄݨے کولوں کہیں مریندی ہے۔ اے چیک کرو، اے۔ آکھ تے نہیں مریندی۔ نہیں، نہیں مریندی ہے، منݨ دی ڳالھ ہے۔ کہیں مریندی ہے۔ ݙٹھے نے پیپ وچوں اے۔ اے چیک کرو، اے۔ توں ٹوݨے جو کریسیں نال، اے سارا پیپ تے ترٹا پئے نا، اصل ڳالھ ہے، نواں پاوݨا پوسی۔ اے چیک کرو، شعیب خان وݙا مکیا پئے، شادی کیتی تھی، زور ہوئے ودے۔ آدھن زور مک ویندے، اے وقاص ڈھولا کھڑے۔ مڑ ڳئے۔ ہݨ مڑ ڳئے۔ گرمی نہیں۔ گرمی تھئی، اے تاں ساکوں منݨ دی۔ گرمی تھئی یوٹیوب فیملی۔ کم واسطے گرمی نہیں، کم واسطے سردی ہے۔ ہاں، وش۔ کوئی پاݨی دا گھٹ۔ یوٹیوب فیملی پاݨی دا گھٹ آن ݙیو کوں۔ پاݨی میں آن ݙیساں۔ اوکے۔ بس، بس، بس۔ اے زور لڳدا پئے۔ اے جوانی دا، جوانی دا۔ آوے۔ کاتا کڈھوا یار۔ ابو دا حالات چیک کرو تاں منہ بھریا کھڑے مٹی دا، گارے دا۔ گارے والا جو کم ہے اس واسطے۔ اے چیک کرو، پیپ کوں اٹھیندا پئے۔ اے تاں پتہ ہوئے سارے ڈل ٹپنے، نواں پیپ توں پواوݨا پوسی، تاں پتہ ہوئے۔ اے ݙیکھو، اے ریبڑی نکلدی پئی ہے۔ اے چیک کرو، اے ویندی پئی ہے۔ بھالا ہݨ ویندا کر، ہݨ ویندا کر۔ حال نہیں۔ بھالا ہݨ ویندا کر۔ میں مریندا پئے۔ ہاں۔ اللہ دی قسم ہے۔ توں ناراض تھیا ودیں توقیر خان؟ کیا؟ ای کنے سلام تے کجھ جرا نہ ݙتے۔ وعلیکم السلام۔ تائیں نہیں کیا کیتا، اوں آکھے حال ݙے۔ توں چپ کر کے وٹا چاتی ہیں۔ آؤٹ۔ اے ݙٹھے نے، اے دودھ پتی۔ جے کوئی چاہ پیوݨی ہوئے، لازمی ساݙو کمنٹ کریسو، ولا آ ویسے چاہ پیوݨ۔ چاہ پیوݨ آونے۔ باقی پچھیندا کوئی نہیں ساݙو۔ اے ݙو کوپ ہے۔ فون کر آ قسمت۔ اے شعیب دے تے وقاص دے جیڑھے کم کریندے کن۔ ٹاپے۔ ٹاپے گھنݨ ویندا پئے۔ ایں موٹر سائیکل تے۔ اے ویندا ہݨ دی ٹونیاں کرانا گھر ویندا، نلکے تے ویندا دھونا ہی۔ اڳے جیڑھے کم کریندے کھڑے۔ اچھا۔ اے کیں دی ٹوئیں کرن؟ ایندی کرن وقاص دی؟ میری ݙوہاں دی کرنا۔ ہاں؟ ݙوہاں دی کرنا۔ تے توں ایندی ٹوئیں، جیڑھے حالات نال موٹر سائیکل بچا ودے، توں ایندے ٹینکی ٹاپے پوینے، او نواں گھن چا۔ توں اوندی ٹوئیں کر۔ ہاں؟ نواں نہ گھندے۔ نواں کیوں نہ گھندے؟ ایندے ٹینکی ٹاپے پویسیں والا مطلب ڳالھ تاں کوں صفائی کریسیں، چمکیسیں۔ پیسے کتنے چاہیے ودے؟ 1000 روپیہ کیڑا مل ڳیا اڄ۔ 1000 روپیہ مل ڳیا، اللہ دی قسم نہ پوا، میݙی منے تاں۔ نہ، ٹاپے پویندا میں۔ ٹینکی ٹھیک کردی، ٹاپے پویندا۔ ہاں، ہاں، وے یار۔ چکر آندی ہے۔ چکر آندی ہے، ٻکری دے نال کھڑدے ٻکری دے نال چھاں تے کھڑدے نے، ٻکری تاراں چھک گھندی ہے۔ تے توں ٻکری دے نال کھڑنے، موٹر سائیکل کوئی کوٹھے دی کھڑا کر، پکے کمرے دے وچ۔ کوٹھے جھل لائے کھڑے دے۔ اے کوئی گرمی تھیندی ہے نا۔ اچھا، اے کوئی گرمی تھیندی ہے۔ اے چیک کرو، میݙی گݙی چمکی چمکی ہوئی، تہاݙا بھرا ہݨ ویندا کتھاں پئے؟ اڄ کل تہاکوں پتہ ہے جیویں بجلی دی لوڈ شیڈنگ آ ویندی نا، اڄ کل تہاݙے بھرا دی ایویں ولاگ دی لوڈ شیڈنگ آندی پئی۔ اڄ کل ولاگ بور تھیندا پئے میݙا۔ انٹرٹین تہاکوں انشاءاللہ نال نال کریسوں راہندے۔ ݙٹھا نے ایجھی گݙی ہوئے تے ایجھاں سوہݨا چھوہر چڑھے، ارمان تاں تھیندے، افسوس تاں لڳدے۔ میݙے شریک، انشاءاللہ کامیابی ہے سارے واسطے۔ اوکے، تے تہاکوں دوستاں دی اپڈیٹ ݙیواں تاں ایں حالات نال کھڑا ہے۔ تے ݙٹھے نے، اے چیک کرو، اے ݙٹھے نے، اے ݙیکھ موٹر سائیکل۔ یوٹیوب فیملی اݙے تے پہنچ چکے، ݙٹھے نے اݙے دی رونق چیک کرو ساری۔ تے اے ݙٹھے نے اساں موٹر سائیکل تے برف تے گوشت گھندے تے نال نال تہاکوں اپڈیٹ ݙیندے سے۔ انشاءاللہ سارا محلہ ہی کھڑا رہواں تاں تساں بور تھی ونڄو۔ اے چیک کرو، اے چیک کرو، اے چیک کرو۔ بس، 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 ٻہوں ہے، ٻہوں۔ ہݨ اݙے تے کھڑے تے برف دا شاؤٹ آؤٹ کیتے تے 2-3 کلو گوشت دے کیتے وی، او سارا شیئر نہ کر سڳا، او وزنی ہے نا، اصل ڳالھ ہے۔ ہݨ آ چکا محلے دے وچ، مطلب سارے دوست لڳے لڳے کامیاب تھی ڳئے ہن، مطلب ہولے ہولے۔ انشاءاللہ تہاکوں ݙکھینا نال اپڈیٹ ݙینا، اوکے۔ اے چیک کرو، اے نالی بھر چکی ہے۔ ݙٹھے نے ڈالا مالا سوکٹ آوے تھی۔ اے چیک کرو، سارے دوستاں دی محنت مطلب ہے رنگ گھن آئی۔ اے چیک کرو، ہݨ پاݨی آندا پئے، اے چیک کرو۔ اے جی کی جا بالکل اتھے جی نہر رواندی پئی ہوئے، چھوٹی موٹی سیلاب آندا پیا ہوئے۔ اتھے نے چیک کرو۔ جگہ جا تاں نہیں ہو۔ اے چکی دی شیبو۔ ماں زمین تے پاݨی ویٹو۔ پک ویسی۔ اے ہݨ آندا پئے، ݙٹھے نے پاݨی اے۔ محنت نہیں تھئی۔ محنت رنگ گھنی ہے تہاݙی، تساں محنت تاں کیتی ہے نا۔ ہاں، محنت تھئی پئی ہے تے اتنا کم تھیا پئے۔ اتنا خیر تے خوشی نال سارا ڈالا ٹپ پوے۔ اے ایݙو تے ایݙو تلکیا ڳیا تاں بس۔ سلیب فجر کوں بس جݙاں ڈالر ملے پن میکوں انشاءاللہ، اتھاں روڈ بݨسی۔ اتھاں میری یوٹیوب فیملی ملݨ آسی نا انشاءاللہ۔ آنے والے وقت وچ کاراں جیپاں آسن، ماحول ہوسی، دیہاتی کلچر ہوسی۔ اڳوں سٹیٹر میٹیٹر لڳے ہوسن قسمت سرائیکی ولاگ دے انشاءاللہ۔ کتھاں وینے مرے، کار تاں سہی۔ سر تیرے در کیا پوݨ لڳ ڳئے یار۔ تیرا کی نہیں ہے۔ بابا کم تاں ہر بندہ کرے، دنیا جہاں دا کوئی ایجھا مرد ہی کائنی رہ ڳیا جیڑھا مطلب ہے کم ہی نہ کرے، او مرد ہی نہیں۔ نیٹ the time ہے، 3:30 توں پہلے ہݨ ویٹ ویسی نیٹ تے۔ ݙیکھو دیہاتی کلچر والے موبائل جُتے۔ شیبو کم مکائی وینے۔ Good luck. قسمت ولاگ اپݨا وینے دھانے دھونے تھوڑا۔ دھاں دھوں فریش تھی ولا ولیا نہیں آندا۔ میں تیری انتظار کراں جا ونڄاں۔ توں وینا کتھاں؟ میں اتھے ہی ٻیٹھاں۔ تاں توں ونڄ کتھاں؟ ہاں؟ ونڄ کتھاں؟ توں چکرݨ کتھاں ولا بعد وچ نہیں۔ کوں جیڑھیاں ݙو خوشخبریاں ݙیوݨ والا ہے، او وقاص خان تے میں تاں خوشخبریاں ݙو ݙیوݨ والا تے وقاص خان ڳیا دھاوݨ دھووݨ فریش تھیوݨ۔ تے ہوں کہ اڄ the time کائنی، انشاءاللہ اڳلے ولاگ دی ݙو خوشخبریاں ہن۔ اے میرا خیال ہے، اے بعد ہی اپلوڈ کریساں، او کترا ہک ݙیہاڑ پہلو بہیں ݙیہاڑ تائیں او ولاگ اپلوڈ تھی ویسی۔ تساں انجوائے کرنے۔ اوکے۔